السلام عليڪم ورحمة الله وبرڪاته. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه، 10مون ايپيسوڊ، دعوت અને તબલીગ جي مشڪلاتين અને مخالفت ڪري وارا ماڻهو. ٻئي نمبر مٿي مولانا جي وڌاري مخالفت انهي انسان ڪئي جيڪو پن کي سيد ۽ سادات چوندا هئا. هي جعلي ۽ مصنوعي کوٽا سيد هئا. ڪاريون ڪاريون وڏيون وڏيون پڳڙيون پهريندا هئا. غريب ۽ مسلمان، غريب مسڪين مسلمان جي مال ۾، کيتيء ۾ ۽ پئسي ۾ انهي پن جو حصو مقرر ڪيو هو، جيڪو ماڙ وٽان ڳنندا هئا. انهي انسان پڻ مولانا جي مخالفت ۽ دشمني شروع ڪيون. ائين جو جيڪو ان زماني جا مولوي علماء جيڪو پير پرستي، قبر پرستي، شرڪ ۾ بدعتين ۾ ٻڏل هئا، هي ماڻهو پڻ مولانا جي مخالفت ۾ اڳيان هئا. هي مولوي ۽ علماء لال ۽ ڪاري رنگ جون تسبيح واريون وڏيون وڏيون پڳڙيون ۽ پٽڪا پهريندا هئا ۽ درويش مست ملنگ بني ڪري ملڪ ۾ هلندا ڦرندا هئا. انهي جي ڪمائيء جو ٻيو ڪو پڻ ذريعو نه هو. صرف ايترو جو جي جيڪو انسان وفات ڪري وڃي مرنار جي گهرين، پهلو ڏينهن، ٻيو ڏينهن، ٽي ڏينهن، ٽي ڏينهن مسلسل هي قرآن ختم ڪري جي نالي مٿي، يعني قرآن پڙهي ڪري مرنار کي، ميت کي بخشائڻو، معاف ڪرائڻو، ان نالي مٿي ئي ان جي عزيز ۽ قريبين وٽان کائيندا هئا، پيئندا هئا ۽ انهي وٽان نذرانا ۽ وظيفا ڳنندا هئا. پوء ڏوهين ڏينهن ڏوهمون، چاليهين ڏينهن چاليسمون ۽ جر وري پورو ٿئي تر ئي مولوي ملا وري ان مرنار جي عزيزين وٽ قريبين وٽ اچيندا هئا ۽ انهي جي گهرين کائيندا پيئندا هئا ۽ وظيفو ۽ نذرانو ۽ پئسا ڳني ويندا هئا. انهي ماڻهوء پڻ مولانا جي مخالفت ڪئي. ان زماني ۾ ٽي چار ٻيون وستون پڻ عام ويون، جيڪو اي پير، اي سادات، سيد ۽ اي مولوي جيڪو آهي ماڻهوء وٽ ڳنندا هئا. انهيء مان هڪڙي وستو هئي حاضرات. حاضرات جو مطلب هي هو ته جيڪو انسان مري وڃي ٿو، ان جي گهرين پير ۽ ولي جيڪو آهي انهن جون روحون اچين ٿيون ۽ هو ان مرنار جيڪو انسان آهي ان جي ڪٽنب قبيلي وارن کي عزيزن کي سڏ ڪري چين ٿيون ۽ انهي جي نالي مٿي خيرات ڪيو. جيڪڏهن خيرات ڪندا ته آنجي عزيز کي خوشي ٿيندي ۽ ان جا گناهه معاف ٿي ويندا. ته اهي جيڪو عزيز قريب هوندا هئا مرنار جا هو خرچو ڪندا هئا، خيرات ڪندا هئا ۽ اي مولوي ۽ پير اي مڙئي وستو ڳني ويندا هئا. پوء ائين جيڪڙي وستو روٽ هئي. روٽ جواب هو ڳوين جي ماني، وڏيون وڏيون مانيون ڳوين جون گهڙي ۽ ان ۾ گيهه ۽ کن وجهي شڪر ملائي ڪري هڪڙو مليدو بنائي مچيندو هو ۽ پوء اي جيڪو انسان مري ويا انهن جي روح کي سڪون ملي تنهن لاء ڪري اهي وستو ورهائي ۾ اچي ويون هيون. ان ۾ پڻ پير صاحب جو حصو هوندو هو ۽ عقيدو هي هوندو هو جي اسان جا جيڪو وڏا پير ۽ وڏا مشائخ ۽ هو ان صدقي ۽ خيرات مان خوش ٿي ڪري آنجي جيڪو عزيز جيڪو وفات ڪري ويو آهي ان جي مقام ۽ مرتبي کي اوچو ڪرائي ڇڏيندا. ائين جو وڏي پير جي نالي مٿي اگيارهين ٿيندي هئي. يعني مهيني جي اگيارهين تاريخ جي اچي طرف پير صاحب عبدالقادر جيلاني رحمة الله عليه انهي جو تقرب حاصل ڪري لاء ڪري انهي جو وسيلو پڪڙي لاء ڪري ان قيامت جو ڏينهن گناهه معاف ٿي تنهن لاء ڪري ان جي نالي مٿي کير، چاول ۽ کن اهي مڙئي ملائي ڪري کيرج بنائيندا هئا، کيج جنهن کي پاڻ چئون ٿا، ۽ ماڙو ۾ ورهائيندا هئا. ائين جو عرس ٿيندو هو، يعني جيڪو انسان نيڪ هئي، ولي هئي، پير هئي ته جنھن ئي ان جي تاريخ اچي پيدائش جي يا انتقال جي ته انهن ئي عرس منائيندا هئا ۽ ان جي قبر مٿي درگاهه مٿي وڃي ڪري طعام تيار ڪندا هئا، قربانيون ڪندا هئا، نذر نياز ڪندا هئا. ان قسم جون ڪئي رسمون ۽ رواج ان زماني ۾ عام هئا. اني اي مولوي اني سادات سيد اي مڙئي انهي رسم رواج ۾ ماڻهن وٽ پئسا، نذرانا، وظيفا ڳنندا هئا. تنهن لاء ڪري جڏهن مولانا انهي مڙئي وستوئن کي غلط چئي، جي اي مڙئي وستو غلط ۽ رسم رواج غلط ۽ تڏهن انهي ماڻهوء اي جيڪو پير هئا، سيد هئا، سادات هئا، مولوي هئا، انهي مولانا مٿي بيهوده اني بيڪار الزام لڳايو، تهمتون لڳايو، غلط غلط وستو مولانا کي سامهيون منسوب ڪيو اني ايتري لاء ڪري جي انهي جي روزي روٽي جنهن وستو مٿي وئي، اها روزي روٽي مولانا پنهنجي تقرير جي ذريعي، دعوت ۽ تبليغ جي ذريعي بلڪل بند ڪرائي ڇڏيو هو. پوء ڇيلي باغي انهي انسان ۽ اي پڻ چئو جي هي مولوي جيڪو وهابي مولوي اهي، ان جي ڳالهه نه سڻجا اني اي انسان اهڙو انسان اهي جيڪو اولياء الله، پيرين ولين اني وڏي وڏي بزرگين جي مخالفت ڪري ٿو. تنهن کان سواء نبي صلّي اللّٰه عليه وسلّم جو پڻ هي سخت دشمڻ ۽ گستاخ ۽ بزرگ جيڪو مري ويا انهن جي وسيلي جو انڪار ڪري ٿو. تنهن لاء ڪري ان وهابي مولوي جي ڳالهه نه سڻو. ڳالهه سڻڻ ته لمئي ٿئي ان کي سلام نه ڪيو، سلام جو جواب نه ڏيو ۽ جيڪڏهن هي انسان مري وڃي ته مسلمان جي قبرستان ۾ ان کي دفن پڻ نه ڪجا. اهڙي مخالفت ٿئي. ائين جو ان زماني ۾ جيڪو ملڪ جا ليڊر هئا، سردار هئا، ملڪ جا اڳيوان هئا، ٻر وارا ماڻهو هئا، هو پڻ مولانا جي مخالف هئا. ڪلا انهي رئيسين، انهي سردارين، انهي وڏيرين قوم کي غريبين مسڪينين ماڻهن کي پنهنجو غلام ۽ نوڪر بنائي ڪري رکيو هو. مولانا اهڙي انسان کي وقت جا بکل فرعون چوندا هئا. انهي پٽيلين آڳيوانين، انهي سردارين اني انهي رئيسين وڏيرين ان زماني جا جيڪو هئا، انهي مولانا جي خلاف سازشون ڪيون، مولانا کي ستايون اني مولانا جي خلاف 250 کوٽا ڪيس ڪرايون. چار طرف کان مولانا جي مخالفت چالو ٿي وئي، چار طرف کان دشمنيون چالو ٿي ويون. مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه کي پڇي ۾ آيو جي مولانا آن جر توحيد ۽ وحدانيت جي دعوت ماڻهوء کي ڏنا، الله کي سامهون ماڻهوء کي ٻولايان ته تيران جي مخالفت ڪيئن ٿئي؟ تر مولانا چئين جي منهنجو ته مقصد هڪڙو جو لا اله الا الله محمد رسول الله، الله کان سوا ٻيو ڪو پڻ سچو معبود ناهي يعني محمد صلي الله عليه وسلم الله جا سچا رسول آهن. اها ڳالهه مون ڪئي ته ماڻهوء مون کي ستايو. پڻ شروع شروع ۾ منهنجي مخالفت، دشمني، ان انداز ۾ ٿئي جيئن ورسات جر ٿئي تر لائيٽ مٿي، سوجهري مٿي، ڏينهن مٿي جيوڙا ورين. پوء ٻئي ڏينهن ڪاڙهو نڪري ته جيوڙا اوڇا ٿي وڃي، وري ٽئين ڏينهن ڪاڙهو نڪري ته جيوڙا اوڇا ٿي وڃي، پوء هران هران ڪري اي جيوڙا، اي جتون مڙئي ختم ٿي وڃي. ته ائين ج پهرين ته منهنجي مخالفت زبردست ۽ زوردار ٿئي، دشمنيون ٿيون، پر جيئن جيئن اي ڪاڙهو توحيد جو نڪرندو آيو ته جيوڙا جيڪو آ اي مرندا آيا. يعني پوء اهي انسان جيڪو دشمڻ هئا اهي پڻ دوست بني ويا. مولانا عبدالرحيم پڇمي رحمه الله جا جيڪو شاگرد هئا، ساٿي هئا، مولانا يوسف سوتا رحمة الله عليه انهي بيان ڪيو جي مولانا جا جيڪو والد صاحب هئا انهي کي ميمڻ، ڪراچي جا ميمڻ هر مهيني 1000 روپيا ڏيندا هئا نذرانو. انهي مولانا جي والد صاحب کي چيو جي آنجي پتر کي ان دعوت ۽ تبليغ کان روڪيو ته اسين جيڪو آن کي 1000 روپيه ڏيون ٿا اي 3000 ڪري ڏيون. مولانا جي والد صاحب چيو پڻ مولانا عبدالرحيم پڇمي رحمه الله توحيد جي دعوت مان هٿ نه ڪڍيو ڪنهن پڻ لالچ ۾ نه آيا. مولانا پڻ بيان ڪندا هئا جي جر مون الله جو نالو بلند ڪيو اونچو ڪيو تر مون کي هر طرح جون تڪليفون مليون. هر طرف کان دشمني شروع ٿي وئي. اني ماڙهوئين پوء ائين چيو جي وهابي اي، ان جون ڳالهيون نه سڻو، اي ولين جيون اني پيرين جون اني بزرگين جي توهين ڪري ٿو، ان کي جتي ڏسو ان کي اتي ختم ڪري ڇڏيو. پوء جر نماز ۾ مون آمين چيو تر آمين مٿان مون کي ماڙهوئين جيل ۾ هلائي ڇڏيو اني الله جي فضل سين آئون ڇٽي آيس. پير اني پنڊيت جيڪو هئا انهي پڻ مخالفت ڪيو. ڪلا انهي جي روزي روٽي جنهن وستو مٿي هئي مولانا اهو مڙئي بند ڪرائي ڇڏيو هو. انهي انساني مولانا جي مخالفت ايتري لاءِ ڪيون جو مولانا ماڻهن کي انهي جي غلامي مان ڪڍي ۽ الله جا غلام بنائي لاءِ ڪري الله جا ٻانها بنائي لاءِ ڪري محنت ڪئي. ايتري لاءِ ڪري انهي مولانا جي مخالفت ڪيون پر مولانا ڪنهن قسم جو ڪو خوف ڪو ڊپ محسوس نه ڪيو اني مردانه مقابلو ڪري ٻني اني پڇم ۾ جيڪو ان جي کوٽي سرداري هلندي هئي ان وستو کي بلڪل ختم ڪري ڇڏيائون اني انسان کي ماڻهن جي انسان جي غلامي مان ڪڍي الله جا غلام اني الله جا ٻانها بنائي ڇڏيائون. هڪڙي مشڪل اها پڻ هئي جي مولانا ان زماني ۾ شروعات ۾ تنهي تنها هئا. پورو علائقو ضلالت ۾ گمراهيء ۾ بدعت ۾ خرافات ۾ جڪڙيو پيو هو اني غير اسلامي رسم رواج عام هئا. گمراهي جيڪو هئي ان جو انڌيرو اني اونداهو هر طرف ملڪ مٿي ڇايو پيو هو. ان زماني ۾ اهڙي همت ڪرڻي توحيد جي ڳالهه ڪرڻي ڪو آسان ڪم نه هو پر مولانا هر قسم جي مخالفت هر قسم جي دشمني تنهن جو مقابلو ڪري اني توحيد جي آواز کي بلند ڪيو. مولانا جو بائيڪاٽ پڻ ٿيو يعني مڪمل طور مٿي بائيڪاٽ اهو ان انداز ۾ ٿيو جي مولانا کي نه پنهنجي علائقي ۾ ڳوٺ ۾ اچڻ ڏيون ۽ نه مولانا مولانا وٽ پان هلون نه ئي پنهنجي ويان ۾ مرڻي پرڻي اچي نه پان هن وٽ هلون نه هن کي پان ويپار ڏيون نه وٽان ڪو وستو ڳنون نه ڪو ڏيون. ان قسم جو بائيڪاٽ ٿيو. هي بائيڪاٽ ڪلا ٿيو هو ڪيئن ٿيو هو ان پوءِ ان جو نتيجو ڪورو نڪريو انشاء الله اها پڻ ڳالهه اڳيان اچي ايندي. پر اهي پڻ ڏک مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه مٿي آيا هئا. ايئن مولانا عبدالرحيم پڇمي رحمة الله مٿي 250 ڪوڙا ڪيس ٿيا هئا. هو 250 ڪوڙا ڪيس هئا، انهي مان اموڪ ڪيس تنهن جي تفصيل پان کي ويگت ۾ لئي جي ڪيس ڪوري مٿان ٿيو، ڪيس ڪيئن هليو ۽ ڪيئن ختم ٿيو انشاء الله تنهن جي ڳالهه اڳلي ايپيسوڊ ۾ ٿيندي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته.